میکر بلوچی۔ قہر آماچیں گدان، 13می در۔ تلزم ءِ ڈن ءِ گواشانی کاہ ردان ءُ مزن بوان اتاں، دانکہ پسانی دپ ءَ اتکاں۔ بی بی ءَ دیم گوں دلمراد ءَ کت کہ اے سال پس دزنی ءَ مان تر انت، بلے تومیگ نہ گواہی۔ یک ترشترے آ پساں پاد دات نہ کنت ءُ راہینت نہ کنت۔ تو برو امریکہ، واجہ شاہ بیک ءِ ملک کرا۔ آئی رمگ ءَ کلانیں پاچن مان کہ آ مزن بند ءَ بیتگ، انوں ایر اتکگ کہ ہوراں تگران گپتگ۔ لہتے پرکیں پیش ہم بیار گوں کہ لہتے تیچ گوپاں کہ آ ترند انت۔ جانک ءَ کلک کتگ کہ دان شالیگاں پر انت ءُ سرارگ نہ بنت۔ دلمراد دیم پہ امریکہ جہلاد ات ءُ گواشانی بہار آئی ءِ لڈگ ءَ دیست انت ءُ آئی ءِ دل ءَ گرگے جت۔ آ چہ گریگانی کشک ءَ ایر کپان ءُ آئی ءِ چم یک گوپی ءَ کپتاں کہ کور ءِ لونجانیں چر ءَ جتگ ات۔ آ وہدے کہ گوپ ءِ نزیک ءَ ات، آ چہ کوری ماہیگ ءَ پر ات۔ دہی سٹ ءُ کپان اتاں، مولدو ءُ سہرگور ءَ چہ ابید لہتے ٹونڈے ہم مان ات۔ کنری چوٹکیں ڈنگر جتگ ات کہ رسترے ماہیگاں در مکنت ءُ موارت۔ کچک ءِ راشگ ءِ توار دلمراد ءِ گوشاں کپت، یک نیمگے شنکوانی پینگگ ءِ توار بلان ات۔ آئی ءَ زانت کہ میتگ ہمے ڈنک ءِ سرا انت۔ سرکپان بوت کرونٹ ءَ۔ ہر پشت ءِ ساہگ ءَ پیر ءُ عاجزیں شہبیک نشتگ ءُ ساد ءِ چو ریسگ ءَ۔ کبڈ ءِ بن ءَ پیریں جنینے کہ پلوے پونزا ات ءُ جنترے دون کتگ ات ءُ دلمراد ءَ سلامی دات۔ آہاں سلام گپت ءُ کماشیں مردکار دست گپت انت، آئی ءِ دست وتی چماں برت، ہیت ہیت ءَ چارگ ءَ لگت۔ آئی ءِ جنین ءَ وتی جنتر یل دات، چہ مشک ءَ آپے آورت ءُ دلمراد ءَ دات، منی چک، من کنٹ میم آں۔ واجہ، من دلمراد آں، گراناز ءِ چک آں، ہدامرزی پلانی ءِ۔ او ہدا یک کلاران، بندہ یک کلاران گوشت۔ پتا وتی عمر پہ مردی گوازینت، بلے منی چک مات چون انت؟ پسکے گورانگ ءَ نہ۔ او واجہ، ہمے پسانی نہر انت کہ منا آورتگ تئی کرا۔ زاناں منی چک پس گار انت، جست پرسی اتکگ ئے اگاں نہ؟ واجہ، مئے پس وہر انت، رمگ ءُ تومیگ مان نیست، مات ءَ منا پہ شما راہ داتگ۔ واجہ شہبیک ءَ آسرے کشت ءُ دیم گوں جنین ءَ کت۔ جنین مروارد، آ وہدی تگران ءَ دلمراد ءِ پت ءِ رمگ حساب نہ بیتگ انت۔ یک سالے گرماگ ءَ میتگ مزار ءِ گز ءَ دلمراد ءِ پت ءَ منا لوٹائینت کہ پسانی پٹ چنگ لوٹاں۔ شپ ءَ 14 ات، 21 حسابی پاچن من یکیں شپ ءَ چت۔ گڈسرا امرین ءَ منی ہمراہداری یل دات۔ دگہ یک رندے آئی ءِ رمگ تیرپوش ءَ چرگ ءَ ات کہ کبندی ءَ رمگ ءَ لونج گپت۔ 41 دنتانیں پاچن من وتی جند ءَ حساب کت۔ اگاں سراوان ءُ دزکان ءَ مردے اتک ءَ وتی چکانی گڈ ءُ بجاری ءَ، گڑا اے ہانوادہیں مرد ءَ ترک نہ کتگ کہ ندیانے۔ بی بی وت ہدا دوستیں ءُ شریں جنینے ات۔ مہمانگری ءُ میارجلی ءُ ہمساہگری درست اے جنین ءِ توکا بیتگ انت۔ چک چونائی ءَ منا پاچن دل نہ باں کہ کلگ ءَ روچے یک نپرے اتکگ، بلے من ٹک ءَ ٹک جواب داتگ انت کہ منا چشیں تومیگ نیست۔ کہدہ عمر ءِ چم گوشئے زاناں کارچ انت، یک سالے پیسر آہانی منی زاتگیں پسے نظر کتگ ءُ آئی ءَ ماہگ گوات گپتگ۔ من روگن چرپ کتگ ءُ ناہ پر پک کتگ ءُ بینگی مون کتگ ءُ درستیں دوا ءُ درمان کتگ انت، بلے ماہگ ءَ روچ پہ روچ پاد آیان بیتگ ءُ ہپتمی روچ ءَ سر ءَ من کارچ ءَ داتگ۔ دگہ یک رندے آئی ءَ منی کرا مادگیں شنکوے لوٹے، من آئی ءَ نہ دات ءُ ہما سال ءَ یک ریکے کپت کہ شنکواں ریک جت ءُ شش شنکو یکیں شپ ءَ مرت۔ بلے ہدا ءَ گپتہ، گوشی چماں کور انت۔ چمی ہاترا مرچاں چماں کور انت، دزموچ سرا انت۔ عمرے اینچک نہ انت، مزن ہم نہ انت۔ چماں سیاہ آپے آورتگ، اے وڑا چون سیاہ آپ نیارت؟ زی من ءُ تئی بلک ءَ گوپے جتگ، کور ءَ ماہیگی باز مان، کمبہتاں روباہاں اڑک ءَ کشتگ ءُ ہچ نیلاں، من گپتگ ءُ ڈنگر جتگ۔ واجہ، دہے پہ مولدو ءُ سہرگور ءِ سٹک کپگ ءَ بیتگ۔ من وہدے کہ کور ءَ برز اتاں، من گوپ دیست، زانت کہ میتگ نزیک گوران۔ آئی ءِ جنین ءَ چہ جوگ ءِ سرا ایریں لچکے ایر گیتک ءُ دیم پہ کور ءَ۔ واجہ شاہ بیک ءِ توار رست ءُ آرت زیر گوں ماہیگاں آرت ءَ کنیں۔ بلے دلمراد ءَ باندا بارتش گوں آئی ءِ ٹیکی ءَ۔ منی پت دلجان، تو داسا بزیر ءُ دو سے پیش بر ءُ گونڈیں پاتکے گوک ءَ تو بلک ڈوکاں میڑین ات۔ ماہیگاں بچارے کہ باز انت گڑا باز نگنش کن ات۔ بگندے راہ ءَ یکے ڈیک ءَ بتریت۔ ڈوکاں ہم کوئی ڈوک مکنے کہ ترکاں۔ دلمراد ءَ واجہ شاہ بیک ءِ داس زرت ءُ دنتان ءَ چہ ماسگ ات، چہ کور ءِ سرڈل ءَ پشی برت ءُ ملک ماہیگانی رود کنگ ءَ ات۔ دلمراد ءَ چہ نزیکیں گونک ءَ دار برت انت ءُ کرگموشکے جت ءُ آس کپت۔ آہاں پشک ءِ سرا آس برت ءُ ڈوکانی توک ءَ چگردی دار ءَ وتارا گرانت انت۔ یک اناگہ ءَ ڈوک ءِ ترکگ ءَ درہیں کور سرا گپت۔ گوشئے زاناں یک سیادے ءَ تیرے پہ سید ءَ شانت۔ بلی سہر انت، چیرے کن۔ بی بی ءَ گوشت کہ اے ڈوکاں پدا ڈوک ءِ سرا کن۔ چہ کش ءَ داز ءَ لونجانیں لہتے پیشکے برت انت ءُ نگنے مان داشت انت دانکہ کرش بہ کشاں۔ دمانی ءَ پد آہاں نگن چہ ڈوک ءَ در کت انت، زرد زرد چو الگدار ءَ اتنت۔ آہاں نگن زرت انت ءُ ڈک ءَ برزاد بیت انت دیم پہ کرگین ءَ۔ وہدے واجہ ءِ چم وہدے کہ آہاں کپت انت، ماشاءاللہ نگن پتکگ انت۔ او دلجان، کارزانتی ءَ گوشئے پت ءِ جند انت۔ شوانگ ءِ چک بلد بیت اے وڑیں کاراں۔ راست گوشئے دلجان، بیا کہ کررود ءَ بینگی است، بلاہیں پٹیں بینگے، بلے مارا جوابے داتہ کہ درنگ انت۔ واجو چارنیں پدانکے اڈ کنیں۔ دوئیں دیم پہ کررود ءَ راہ گپتاں۔ دلمراد ءِ چم وہدے کہ بینگ ءَ کپتاں، رود چہ جہلیں نیمگ ءَ برز ات۔ آ چہ میتگ ءَ تورے آورت ءُ وندے چہ رود ءِ سرا چگردے ءِ بنڈا بست ءُ وتا تورا کت ءُ چکتکے وتی پشت ءَ مان اڑینت ءُ ایر کپت۔ واجہ شاہ بیک ءَ دلمراد ءِ داتگیں ڈک دوست نہ بوتاں۔ آئی ءَ اون چارتل کت ءُ دلمراد ءِ سرین ءَ تور مان ترینت، رود ءِ ڈوکاں داران ات ءُ ایر کپت۔ ہما جاگہ کہ کلونچگی ءَ دلمراد ءِ پاد شریں وڑے ءَ ایر بیت انت۔ واجو وار وجیں، دل تپرکہ مہ بو۔ آئی ءَ شیزارگ بنا کت، مکس بال تاں بینگ گوں موماں آورت لوگ ءَ۔ بچار، منی چک دست ءَ مجن۔ گونڈیں درپکے بچار پہ منی چمانی مان کشگ ءِ واستا۔ رندا آئی ءَ پالا ءُ شیشگ ءَ کنت کہ دلجان ءَ پہ بی بی ءَ بارت گوں۔ انت دلجان ءِ ٹیکی۔